ہر عید ءَ، عید ءِ روچ ءَ مئے مات و گوار غمزدہ ایں، مات و گوار آ پہ چم ارس و غم و دکھ و تکلیف ءَ وتی عید ءَ گوازیناں۔ دروت دراہ باتے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے۔ بلوچستان حق دو تحریک ءِ سروک واجہ مولانا ہدایت الرحمان سوشل میڈیا یک ویڈیو کلپے شنگ کتگ کہ عید ءِ وڑیں وشیں روچاں مئے مات و گوار پہ وتی گار بیگواہیں فرزنداں پہ گم یا کہ روڈانی سرا گوازیناں۔ ہمے درگت ءَ حق دو تحریک ءَ ہم فیصلہ کتگ کہ آہانی گوما اظہار یکجہتی ءِ واستہ عید ءِ بیگاہ ما ہم یک پیدل مارچے کشاں۔ آ دگہ چی گوشی بیا چاریں ہمے ویڈیو، ویڈیو چارگ ءَ چہ پیسر اے ویڈیو لائک، مئے چینل ءَ سبسکرائب کنے، سلامت باتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان ءِ مسئلہ ءِ توکا مستریں مسئلہ مئے بیگواہیں براتاں، نوجواناں۔ گوستگیں بازیں عید کایاں، مات و پت آیانی واسطہ لباس گد تیار کناں کہ منی فرزند، منی لخت جگر، بلکہ عید شپا کئیت ما اے گداں آئی گورا دیاں۔ بلے عیدانی عید گوزاں، مئے ماتانی، مئے پتانی لخت جگر نیایاں۔ و ہر عید ءَ، عید ءِ روچ ءَ مئے مات و گوار غمزدہ ایں، مات و گوار آ پہ چم ارس و غم و دکھ و تکلیف ءَ وتی عید ءَ گوازیناں و سڑکانی سرا ایں۔ ہمے واسطہ ما بھی فیصلہ کتا کہ حق دو بلوچستان تحریک ءِ زیر اہتمام عید ءِ بیگاہ ءَ نماز عصر ءَ بعد گوادر ءَ الجوہر پبلک اسکول ءَ بغیر تاکہ سید یادگار چوک ءَ تک انشاءاللہ یک ریلی کشیں کہ غمزدہ ایں مات و گوار و پتانی اظہار ہمدردی واسطہ، آیانی واسطہ اظہار یکجہتی واسطہ کہ ما شمئے گما ہور ایں، ما شمئے گم ءِ ہمراہ ایں۔ انشاءاللہ ما عید ءِ بیگاہ ءَ بعد نماز عصر الجوہر پبلک اسکول ءِ دیما بگر تاکہ سید یادگار چوک ءَ تک یک انشاءاللہ پیدل ریلی کشیں۔ ما گوادر ءِ نوجواناں، عوام ءَ، ماہیگیراں، تاجر برادری ءَ، طالب علماں گزارش کناں کہ ریلی ءَ شرکت بکنے، وتی غمزدہ ایں مات و گوار و براتانی۔